الو، انت فين يوم؟ اه، ما انت تلاقيك ماشي معاها طول عمرك، مش لاقي حد تمشي مع حد تاني. عندك حق. انا غلطان. انا غلطان ان انا سبتك تمشي لوحدك، عشان والله العظيم يا عزيز قبل ما اقول لك ثانية تلاقي قدامي، عشان مبقتش بقى على حد. اه، انت مش لاقي حد تتكلم معاه بعد اللي انا كلمت معاك عشانه. تنسى انك تبقى راجل يا عزيز بعد اللي شفته ده. اوه، خيبة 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 يا عزوز، انك تبقى حد تاني. سلام. ماشي يا عزوز، تبقى راجل ازاي بعد كده؟